آدھے بابا میں زین تو جھنگیاں غریب کربلا ٹپا چھوڑے دوڑی ہے میرا مولا مقتل آلے پاسے جوان پتران دے جنے پیو بیٹھے ہو تو ساں توجہ کرائے جس ویلے غریب کربلا دوڑی ہے چند قدمات گئی ہے ٹوران دی سکت مک گئی ہے بل کچھ قدم حسین بہ کے ٹور دے کچھ قدم حسین اٹھی کے ٹور دے جنہ اے سکت مکیے غریب کربلا کوہنیاں دے بھار ٹورنا شروع کیتا ہے اصل مقصد دے پاسے آما جنہ میرا مولا اکبر دی لاش دے نالا بیٹھے جی میں تسا نماز دے وچ حالت تشود وچ باندھے ہو غریب کربلا دو زانو ہو کے اکبر دے سینے نال بیٹھے رو کے بیٹھا دے اکبر بابا ملن آئے بسم اللہ کرم اکبر غریب کربلا ملن آئے میں نو لیک اکبر اکھی نہیں کھولیا ول حسین اپنا انداز تبدیل کیتے رو کے بیٹھا دے اکبر میں نو لیک زمانے دا امام ملن آئے جنا زمانے دے امام دا نام آیا ہے ماتمی تے آزادار بیٹھے اکبر ہولے ہولے اکھی کھولیا بابے دی جنا زیارت کیتی ہے شہزادے سینے دا درد اکبر کو بھول گیا ہے رو کے آدے بابا منت لا اے دسا زین تو جھنیا میں اکبر بابا برچھی لگیے میں کو تیران دی بارش تھئیے میں اکبر تے بابا منت لا اے دسا تیری پاک ڈاڑھی دے وچ کربلا دی ریت کیوں اے بابا تیرے چہرے تے کربلا دی خاک کیوں اے بابا تیرے امامے دے وچ ای جنگل دی ریت کیوں اے جدا اکبر سوال کیتے غریب کربلا کم گئی ہے بچڑے دی مسلح دی چومیے رو کے آدھے اکبر آنا پوچھے ہاں تا نا نسا ماہا جے پوچھے ہی تا آدھا سا ماہا جیڑے پاس تو کی ہے میں بجدہ رہ گیا میں تلال ہر قدم تے جھڑتا رہ گیا جیڑے پاس تو کی ہے میں بجدہ رہ گیا جی میں بسم اللہ کروں میں بسم اللہ کرا رونے غریب کربلا رو کیا دے بچڑا کیا نساواں جیڑے پاس تو کی ہے میں بجدا رہ گیا میں تلال ہر قدم تے جھڑدا رہ گیا ہے جیڑے پاس تو کی ہے میں بجدا رہ گیا میں تلال ہر قدم تے جھڑدا رہ گیا تیرا گھوڑا فوج وچ جڑا لک گیا میں دیا نوہ اکھی دا نور مک گیا میں بسم اللہ کراں رونے غریب کربلا رو کے آدھے اکبرا کیا دساواں جیڑے پاس تو کی ہے میں بجدا رہ گیا میں تلال ہر قدم تے جھڑدا رہ گیا ہے جیڑے پاس تو کی ہے میں بجدا رہ گیا میں تلال ہر قدم تے جھڑدا رہ گیا تیرا گھوڑا فوج وچ جدا لک گیا میں نیا نوہے نور مک گیا ہے نور مک گیا میں کجھن نہ دیکھ تیرے قاتل ہس دے رہے جی میں بسم اللہ کرا کوہا بیٹھا اکبر ول دفنا بیٹھے شہزادہ علی اصغر جدہ کوئی نہیں رہ گیا اون ویلے غریب کربلا ٹبے تے بہ کے قبضے تلوار تے متھا لا کے ہولے ہولے بیٹھا دے صبوح القدوس او میرا کریم اللہ ہن تا حسین تے راضی اے یا اچانک غریب کربلا تے نحیف جی آواز آئیے کیڑی آواز ہولے ہولے آواز آئیے بابا اللہ راسن دھی ملن آئی بسم اللہ نکیاں دھیاں لے بیٹھے ہو رو کے آدھے بابا پردے سن بھی ملن آئی اللہ دے راز اچ مصروف گفتگو حسین کوئی جواب نہیں دیتا بل رو کے آدھے بابا لحظے دے بعد یتیم تھی ونیڑا لی ملن آئی بل حسین کوئی جواب نہیں دیتا میری سین پچھلے پیران تے واپس ونجن دا ارادہ کیتا ہے اجا ستویں قدم تے حسین دی چار سالان دی معصومہ پہنچیے یا خالق لم یزل دی آواز آئیے او میرا نفس مطمئن حسین جلدی دے نال دھی کو واپس بلا میرا عرش ڈھانا لئی ملائکہ تسبیح چھوڑ دتیے اونلے غریب کربلا سدیے دھی کو میری زخمی سین بابے دے سامنے آئیے ارادہ کیتا ہے بابے کو ہاں دے نال لاواں پر تیرا نیڑے آون نہیں دتا غریب کربلا اکبر دی برچی وانگو سینے جو تیر بیٹھا کڈیندا ہے جنا معصوما جوگی جا بنیے ول دھی کو ہاں دے نال لائے